રામ રામ મોતી باپو، رام رام مهاراج سوامي. Ram Ram. Motiram, هڪڙي ڳالهه جو مونکي جواب ته ڏجو. ها. هڪ آهي مولي مان. هڪ آهي مولي مان. جنهن کي چار پٽ آهن. جنهن کي چار پٽ آهن. هڪ جو نالو آهي چارانا، ٻئي جو اٺانا، ٽئين جو ٻارانا، ته چوٿين جو نالو ڇا هئڻ کپي؟ چوٿين جو نالو رپيو هئڻ کپي. مهاراج سوامي ڇا هئڻ کپي؟ چوٿين رپيو هئڻ کپي. چوان ٿو هڪ آهي مولي مان، ته باقي مولو ڪاڏي ويو؟ ڀڳوان بچائي چندر کان. چانهه پيئندي؟ او گنگا، چانهه پيئندي؟ او گنگا، چانهه پيئندي؟ وڏي هلي چانهه پيئون. او گنگا. اڙي ڀيڻا، وڏ ننڍا جي تميز اٿئي ڀيڻا اٿ ماڻهو. هن کي گونگو ٿو چئين هيڏي ساري کي، هان؟ هڻ مان اهڙي ڇڪي. ڀيڻا چئيس ٿو هل هوڏي، چانهه پيئندين؟ ڇا ٿيو ڀائو؟ اڙي تون ته گونگو آهين نه؟ ها مان گونگو آهيان نه. پوء ڳالهائين ڪيئن ٿو؟ تون گونگو آهين؟ اري ها مان گونگو آهيان. گڏ اري ڳالهائين ته اٿو. اري منهنجو نالو آ گونگو. نالو اٿئي تنهنجو گونگو. مون کي ماريو ڇو؟ هي جو توکي چوي پيو گونگا گونگا مان کي پاڻ قياس پيو ڀائي تون گونگو آهين پر تنهنجو نالو آ گونگو. منهنجو نالو گونگو آ. پوء هاڻي ڇا چانهه پيئندين؟ نه مون کي کير پيئڻو آ باڌ آهي چانهه جي. کير. ڪتا. لٽون گهڻي ڪلو؟ 90 روپيه ڪلو. ڪلو ڏيو. ها. توريس ڪڇون ڪلو. پئسا ڏيو 90 روپيا. ها وٺو 90 روپيا. لڇو ڪجهه گهٽ ڪرائي نه. ڪجهه گهٽ ڪرايان؟ ها. ڀائو ڪجهه گهٽ ڪيو چئي ٿو. ڪجهه گهٽ ڪيون؟ ڪڇون هي لڏون. هن مان چار لڏون گهٽ ڪيون. ٻه، هي چار، هي گهٽ ڪياسون ته ڏئي ڇڏ يا بند ڪري باڪس. سائين، توهان جڏهن اسان جي گهر به نه ايندا آهيو، توهان چئو ٿا تنهنجي ڀاونا خراب آ، توهان کي اهو ٻڌايو ڪنهن؟ توهان جي من جي ڀاونا خراب آ. منهنجي من جي ڀاونا؟ اڙي مان ته پهريون ڊڄي ويم، ڇو ته منهنجي گهرواريء جو نالو آ نه ڀاونا آهي. مان پيو چوان ڀاونا جيڪا آهي اها سڄو ڏينهن مون سان جهڳڙا ڪندي آهي، پاڙي ۾ به وڙهندي آهي منهنجي گهرواري، ان جو نالو ڀاونا آهي. مان چيو الائي توهان کي ڪيئن خبر پئي منهنجي ڀاونا خراب آهي. نه نه ڀائي اسان جي. سائين هاڻي ڪم ته چنتا نه ڪر پهريون ٻه ڏينهن ته ائين ٿيندو ئي نه. ڪم ته وٺبو نه. ڏيو سائين اڄوڪي تاريخ ڏيو. تاريخ ڏيانو نه؟ ها اڄوڪي تاريخ ڏيو. ها ها ويو ڏيانو ٿو تاريخ. اڙي ات جوڪر هي ڪئلينڊر ته لائي ڏي. ها سائين توهان کي تاريخ کپي نه روز جي روز. روز جي روز. ها اڄ ڏهين تاريخ آهي. ها سائين هي تاريخ. ها سائين توهان ڇا چيو هو؟ روز جي روز تاريخ کپي. ها. ها ته سائين ڪئلينڊر آ هي تاريخ نه وٺو تاريخ. چندر تون يار اسان کي بيوقوف بيوقوف ٿو سمجهين يا. ڍولو مل هي تاريخ آهي نه سائين چيومانو تاريخ آهي. تاريخ آهي تاريخ سڄو ڏينهن ان ڇوري کان ڪم ڪرايو اٿئي ڀيڻا سهڪي پيو آ ته تاريخ ڏي نه. ها. ڇا ٿيو ڇا تي ٿا وڙهو پيا توهان. ڇا تي ٿا وڙهو. ها. رميش هي ڇا آهي ڀائي. تاريخ. هي ڇا چئي ڏس هي ڇا آهي؟ تاريخ. هي تاريخ آهي سائين توهان ڇا چيو روز جي روز تاريخ ڏجو. هي سائين تاريخ آهي نه وٺو. هي يار قهر ڪري ڇڏيئي ڀيڻا تون ته واقعي ۾ ڪو ڪني ۾ ڪنو پاپي ماڻهي آهين. سائين توهان ڀلي چئو ته ٻئي ڪئلينڊر مان ٻي به تاريخ ڏئي ڇڏيانو هڪ ڏينهن اڳ ۾. نه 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 کپي هل ڙي هل اٿي تون هيٺ اچ لهو هيٺ تون. سڀاڻي جي تاريخ به ڏيندومانو وٺي اچو. اڙي کڏ ۾ وڃي پئو. ڦاڦڙا ڪچوري. ڦاڦڙا ڪچوري. ڦاڦڙا ڪچوري. ڦاڦڙا ڪچوري. ڦاڦڙا ڪچوري. اڙي هي چئي ٿو ڦاڦڙا ڪر چوري ڪيانس مان هن جا چوري. ڀڳوان بچائي چند رکان ڀڳوان بچائي چند رکان. اڙي ڀائو ڀائو او ڀائو هي هي ڇا آهي ها ڦاڦڙا ڇو کنيا اٿئي. اڙي هي ڦاڦڙا ڇو کنيا آهن تو ئي ته چيو پاڻ ئي هاڻي پنهنجي منهن سان ته تو چيو ڦاڦڙا ڪر چوري ته مان چوري نه ڪندم ته ڇا ڪندم. اڙي ڦاڦڙا ڪچوري پيا چئون. نه تو چئي ڦاڦڙا ڪر چوري ته مان ڪيم چوري. اڙي رک يار رک اهي. اهي رکندم بڪندم نه. هوڪو سنڀالي ڏي. سمجهي؟ معنيٰ کڻي ويندين تون؟ ها. تون پاڻ ٿو چئين نه مون سان ڦاڦڙا ڪر چوري ته مان چوري ڪيم نه. هاڻي ڇا ڪندين تون مون کي؟ ناهن ڏيڻا وڃ. اڙي يار ڦاڦڙا ڪر چوري ڪر چوري ٿو ڪرين هوڏي سڄي چوري ڪري ويو هاڻي ڪجهه به نه ٿا چئون هاڻي خالي ڦاڦڙا ڦاڦڙا ائين ٿا چئون ها نه ڦاڦڙا ڦاڦڙا. ڀڳوان.